Bonjour les amis, aujourd'hui notre recette maman et moi, une bonne brioche économique avec de simples ingrédients et très facile à réaliser. Le résultat est parfait. Regardez bien cette vidéo pour voir tous les détails de la réalisation. Abonnez-vous sur la chaîne, mettez-nous des j'aime et sans oublier de cliquer sur la cloche. Au revoir, à bientôt. السلام عليكم أعزائي، أهلا وسهلا ومرحبا بكم في قناتي لديليس دو مدام بوستان. اليوم جبت لكم وصفة تاع بغيوش اقتصادية كتير سهلة للتحضير. تابعوا معي المقادير والوصفة بالتفاصيل. كما راكم تشوفوا المقادير كتير بسيطة، متواجدة في أي بيت. استعملت هنا des ingrédients très simples: فارينة، الحليب، الماء، الزيت، حبة بيض، لا لوفور. فريمون دي انغريديون تري سامبل. هنا عندي نص كاس حليب، نص كاس ماء سخون، نص كاس زيت، حبة بيض، زوج مغارف كبار سكر، مغرفة كبيرة خميرة الخبز، مغرفة صغيرة نص مغرفة ملح، وبرش حبة ليمون، وفارينة حتى نتحصلوا على عجينة تكون لينة بزاف طريه. هنا دون ان سالاديي او بيان في طبسي كبير نحط نص الكاس تاع الحليب يكون بارد نورمال، نص كاس تاع ماء سخون. هنا الماء سخون مع الحليب البارد سافا نو دوني ان ميلونج تياد، نص كاس تاع الزيت. وهنا جو سيبار لي بلون دي جون، البيضه تاعي نسيباري لي بلون دي جون وندير البياض في الخليط. الصفار نخلوه للدهن في نهايه الوصفه. هنا خلطت كلش مع بعض وغطيته بابي فيلم ونخليه يريح 5 إلى 10 دقائق. انا اليوم شد لي 5 دقائق باسكو السخانه بزاف كبيره حتى كي يختمر هكذا كيما راكم تشوفوا. الى في اون موس من الفوق، لا لوفور دو بولونجي لا موسي من الفوق. بعد ما تكون ريحت نحي بابي فيلم ونزيد لها نص المغرفه تاع الملح ونخلطهم، ومن بعد نزيد الفارينه بشويه حتى نتحصل على عجينه لينه. هنا مع الاول زدت 3 اكواب، هذا الكوب يرفد لي 125 مليلتر. نخلط ومن بعد او فور ميزور نزيد الفارينه بشويه حتى نتحصل على عجينه تكون طريه بزاف. نزيد الكوب الرابع. هنا الوصفة حوالي ترفد لي حوالي 300 إلى 350 غرام فارينة. ça dépend de la qualité de la farine. كاينه اللي تتشرب كاين اللي ما تتشربش. هنا je me libère les mains pour sentir la texture de la pâte. نلمها مليح. دوك ننزلها sur le plan de travail pour mieux travailler باش نعجنها كيما يوهلم. نلمها فيت في، ما تسحقش نعجنوها بزاف، غير نلمها بيان اسكو جوبتيان اون بات بيان ليس، ما تلصقليش سور لو بلان طرافاي. فوالا ميم با اون مينوت تاع العجين. كي نحسها تلمت لي ولا باتي لي بيان ليس على البلان طرافاي، ما تلصقش بصح في اليدين تقعد تتلاصق شويه في اليدين، لي ان بو كولونت كيما راكم تشوفوا. نرجعها في الصلادي نغطيها ونخليها تختمر لمده ربع ساعه. je la laisse doubler de volume pendant un quart d'heure. une fois qu'elle a doublé de volume كيما راكم تشوفوا ننزلها sur le plan de travail. je casse la levure، نحي لها الخموريه هذيك ونعاود نلمها، ما نعجنهاش، ما تسحقش العجين بزاف. نعاود نلمها ونقسمها الى 12 قطعه. je la divise en 12 boules à peu près de parts égales. هنا قسمتها على 6 ومن بعد chaque morceau عاود قسمته على زوج pour obtenir 12 boules de pâte. bien 12 morceaux de pâte.
صدقوني كتير سهلة للتحضير و elle est rapide à réaliser. En 3 quarts d'heure تقدروا تعجنوها وتخلوها تخمر وتطيبوها. vite fait à réaliser القهوة تاع العشية. هنا كيما راكم تشوفوا j'ai pris سنيوة نرشها بشوية فارينة légèrement برك. من بعد je commence à façonner mes brioches. هنا سي فاكولتاتيف، تقدروا تخلوهم ناتور بلا والو لداخل، تقدروا تحشوهم باش حبيتو دو لا كونفيتور. انا هنا عندي دو لا كونفيتور دو فريز سوف كو لا فريز قعدت اون مورسو. تقدروا ديروا دو لا بات ا تارتيني كم تقدروا تخليوها ناتوريل، سوف كو لا تكنيك هذه تاع نحل لا بول ديالي ونعاود نجمعها ميم سي ما كاش حتى حاجه في الداخل. vous utilisez cette technique باش لا بريوش تاعكم تخرج bien aérée et bien légère même si ما درتو والو لداخل. تحلوها هكذا وتعاودوا تجمعوها. كاين اللي حطيتو حاجه بصح هي على الانتيريور يا غيان، تعاودوا تجمعوها كيما راكم تشوفوا. دوروها légèrement pour lui donner une forme régulière وتحطوها في السنيوه pour obtenir de brioches bien régulières, bien légères ou تجي vraiment خفيفه تقول شي une génoise. تشوفوا la fin de la réalisation, le résultat تخرج بزاف خفيفه. هنا كملت كاع لي بول تاوعي. là c'est les 2 petits plateaux de ma fille. هنا j'ai espacé les boules كيما راكم تشوفوا comme il a fait chaud. كاينين اللي خمروا قبل لي dernières، الاولين خمروا قبل الاخرانيين. هنا pour la dorure j'ai pris le jaune d'œuf اللي نحيته مع الاول، خلطته مع نص باطا ياغورت peu importe le goût. انا هنا استعملت فريز بيسك على الانتيريور جي مي د لا فريز مع نص كاس حليب. نخلط كل شيء بيان. من بعد نفرغو فوق لا بريوش تاعي même s'il va déborder mais صدقوني لا بريوش تخرج à la fin كي شغل c'est une génoise imbibée. لا بريوش تتشرب هذا الخليط وتخرج بزاف طريه وبزاف هايله avec un goût extraordinaire. voilà ندهنهم مليح مام الصغار خليت لهم une partie ونحطهم dans un four préchauffé à 180 degrés. هنا bien sûr la pâte تاعي les boules يكونوا ils ont doublé de volume. هاي لك بعد الطياب la brioche elle a été bien dorée. Anna, pour la finition, j'ai pris de la gelée fraise, comme je garde le même contexte, puisqu'elle est à l'intérieur de la fraise. بصح نتوما تقدروا ديروا ناباج ترانسبارون يتباع، il est disponible في الحانوت. تقدروا ديروا العسيله. vous pouvez mettre de la confiture, peu importe d'abricot. et ولا تقدروا تخلوها nature sans rien du tout. تجي ثاني بنينه parce qu'elle est assez sucrée. voilà صدقوني النتيجه كتير هايله. surtout qu'elle est très très rapide à réaliser. En 3 quarts d'heure, vous pouvez la réaliser et la pétrir et la faire cuire. تقدروا على 3 توجدوها، على 4 تشربوا بها القهوة. شوفوا النتيجة كيفاش خرجت بزاف هايلة. très légère, très aérée. صدقوني elle est tellement légère que vous pouvez manger 2-3 morceaux على ضربة وما تحسوش. فوالا هنا يتبان الحشوه تاعنا لداخل. شوفوا كيفاش جات متقبه éponge. le résultat il est vraiment parfait. نتمنى انه هذه الوصفه تكون نالت اعجابكم. اشتركوا في القناه، حطوا لي جيم. sans oublier de cliquer sur la cloche باش توصلكم كل جديد اللي نحضروه. مقادير الوصفة راني حطيتها لكم في آخر الفيديو ونزيد نحطها في صندوق الوصف على اليوتيوب. أترككم في رعاية الله وحفظه. إلى اللقاء، إلى حلقة قادمة إن شاء الله.